فأنا ناصح لإخواني بالصدع بالحق، تبيض وجوههم. السكوت في مسألة الحزبية يضرها، فاصدع بما تؤمر وأعرض عن المشركين. سلامي على دماج ورجالها والشيخ يحيى ودار العلم يا سعد بانيها. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. من يحب أن يقرأ؟ تعال. بسم الله الرحمن الرحيم. قال الإمام البيكوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل، ودي من أقسام الحديث عند وكل واحد أتى وحده. أولها صحيح وهو ما اتصل إسناده ولم يشد أو يعل، يرويه عدل ضابط عن مثله معتمد في ضبطه ونقله. والحسن المعروف تركا وهدت رجاله لا كالصحيح اشتهرت. وكل ما عن رتبة الحسن قصر فهو ضعيف وهو أقسى من كسر. وما أضيف للنبي المرفوع وما لتابعه والمقطوع. والمسند المتصل الإسناد من رويه حتى المصطفى ولم يبن. وما بسم كل راو يتصل إسناده للمصطفى فالمتصل مسلسل كل ما على وجه أتى مثل أما والله أنبأني الفتى. كذاك قد حدثني قائما أو بعد أن حدثني تبسما. عزيز مروي اثنين أو ثلاثة، مشهور مروي فوق ما ثلاثة. وعنان كسعيد عن كرم ومبهم ما فيه راو لم يسم. وكل ما قلت الرجال على ودته ذاك الذي قد نزل. وما أضفته إلى أسباب من قول وفعل فهو موقوف زكٍ. ومرسل منه صحابي سقط. وكل غريب ما روى راو فقط. وكل ما لم يتصل بحال إسناده منقطع الأوصال. والمعطل الساكت من اثنان. وما أتى مدلسا نوعان: الأول الإسقاط للشيخ وأن ينقل عمن فوقه بعنوان، والثاني لا يسقطه لكن يصف أوصافه بما به لا ينعرف. وما يخالف ثقة فيه الملا فالشاذ والمقلوب قسمان تلا: إبدال راو ما براو قسم، وقلب إسناد المتن قسم. والفرد ما قيته بثقة أو جمع أو كسر على رواية. وما بعلة غموض أو خفاء معلل عندهم قد عرفا. واختلاف سند أو متن مضطرب عند أهل الفن. والمترجات في الحديث ما أتت من بعد ألفاظ الرواة اتصلت. وما روى كل قارن عن أخيه مدبج فعرف وحقا منتفق. متفق خطا وحقا متفق وديته فيما ذكره المختلف. وتالف متفق hati فقط وديته مختلف بحث الولد. والمنكر الفرد براو قدا تعديل لا يحمل تفردا. متروكه ما واحد بانفراد أجمع لضبطه فهو قرد. والكذب المطلق المصنوع على نبي ذلك الموضوع. وقد أتت كالجوهر المكنون سميتها منظومة البيكوني. فوق 30 ب40 عدد أبياتها ثم بخير ختمت. ما شاء الله ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. هذا الصغير هذا ما قرأ أمس؟ ما قرأ؟ بسم الله الرحمن الرحيم. قال الإمام بيكوني رحمه الله تعالى: أبدأ بالحمد مصليا على محمد خير نبي أرسل، وذي من أقسام الحديث عنده، وكل واحد أتى وحده. أولها صحيح وهو ما اتصل إسناده ولم يشد أو يعل، يرويه عدل ضابط عن مثله معتمد في ضده ونقله. والحسن معروف طرقا وردت رجاله لك صحيح اشتهرت. وكل ما عن نسبة الحسن قصر فهو الضعيف وهو أقسام كثر. وما أضيف للنبي مفهوم وما للتابع والمقطوع. والمسند المتصل الإسناد من راويه حتى المصطفى ولم يبن. وما بسم كل راو ينتصل إسناده للمصطفى فالمتصل مسلسل كل ما على وصف أتى مثل ما والله أنبأني الفتى. كذاك قال حدثني قائما أو بعد أن حدثني تبسما. عزيز مروي اثنين أو ثلاثة، مشهور مثله وقما ثلاثة. معنى كان سعيد أنكر مهم ما في راوي لم يسم. وكل ما قالت رجاله على
وددت ذاك الذي قد نزل وما أضفته إلى الأصحاب من قول رفيق فهو موقوف ذكر ومثل منه صحابي شقط وكل غريب ما روى روي فقط وكل غريب ما روى وكل غريب ما روى وكل غريب ما روى وكل غريب ما روى روي فقط وكل ما لم يتصل بحالي إسناده منقطع الأوصال ومعضل الساقط منه اثنان وما أتى مدلسا نوعان الأول الإسقاط للسيكوان ينقل عمن فوقه بأنوان والثاني لا يفرده لكن يصف أوصافه بما به لا ينعلم وما يخالف ثقة فيه ملا فالشاذ والمقلوب قسما تلا إمدال راو ما براو قسمه وقلب إسناد لمتن قسمه والفرد ما قيد له بثقة أو جم أو كسر على روايته وما بعلة نمود أو خفا معلل عنده قد عرفا ودخل في سند أو متن مضطرب عنده هيل الفن والمدرجات في حديث ما أتت من بعد ألفاظ رواة اتصلت وما روى كل قرين عن أخي مدبج فريق وعقل منتهي متفق لفظا وخطا منتفق متفق وجدت فيما ذكرنا مختلف مختلف متفق اتفقت وجدته مختلف فحص الغلط والمنكر الفرد به راو غلط تعديله لا يحبذ التفردا متروكه مواحد به الفرد واجمع لضعفه فهو كاد والكذب المختلف المصنوع على النبي فذلك الموضوع وقد أتت كجوهر المكنون سميتها منظومة البيكون فوق 30 ب40 أتت أبجادها ثمن خير ختمت. ما شاء الله، بارك الله فيك، بارك الله فيكم جميعا. إن شاء الله كل يوم يقرأ واحد أو اثنان كل يوم، والذي ما حفظ يحفظ حتى يأتي بعد 20 يوما 30 يوما وقد حفظها إن شاء الله، وندخل في درسنا بإذن الله عز وجل. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومواlah. Amma ba'd. Kemudian juga diberitahukan bagi yang belum hafal, Syekh tadi memberikan anjuran agar setiap harinya menghafal khamsa abyat, ya, 5 bait bagi yang belum hafal. Baik, insyaallah kita lanjutkan pada pelajaran berikutnya. Qala al-Baikuni rahimahullah ta'ala wal hasan al-ma'ruf turuqan wa ghadat rijaluhu laqad sahih ishtaharat. بسم الله الرحمن الرحيم. هذا البيت قوله والحسن المعروف طرقا وغدت رجاله لا كالصحيح اشتهرت. أولا بعد أن ذكر تعريف الحديث الصحيح ذكر الحديث الحسن لأنه الرتبة الثانية بعد الحديث الصحيح. وهذا البيت انتقد على الناظم رحمه الله، إذ أن هذا التعريف الذي ذكره هو تعريف الخطابي أبو سليمان حمد، اسمه حمد بن محمد الخطابي البستي. الخطابي نسبة إلى ينتهي نسبه إلى زيد بن الخطاب أخي عمر بن الخطاب رضي الله عنه، فإنه قال الحسن هو ما عرف مخرجه واشتهرت رجاله، وعليه مدار أكثر العلماء، هو الذي يقبل أكثر العلماء ويستعمل عامة الفقهاء. والخلاصة أن تعريف الخطابي ينتقد، قالوا فإن الصحيح أيضا عرف مخرجه واشتهر رجاله وربما ضعيف أيضا، فإذا عدل هذا البيت، بعضهم عدله إلى قوله والحسن الخفيف
والحسن الخفيف ضبطا إذ غدت. بعضهم عدله إلى هذا: والحسن الخفيف ضبطا إذ غدت رجاله لا كالصحيح اشتهرت. والحسن الخفيف ضبطا إذ غدت. والحسن الخفيف ضبطا إذ غدت رجاله لا كالصحيح اشتهرت. فبعضهم عدله إلى هذا. وعلى كل، الحسن في اللغة هو ضد القبيح. الحسن لغة ضد القبيح. واصطلاحا أحسن تعريف نذكره لكم حتى لا نتشعب، لأن الخطابي عرفه والترمذي عرفه، لكن حقيقة تعريف الترمذي هو للحسن لغيره، وابن الجوزي عرفه فقال هو ما فيه ضعف ضريب محتمل، لكن لو لم يقيد ما نوع الضعف، ما صفة هذا الضعف، فانتقد أيضا تعريف ابن الجوزي. أحسن تعريف الحافظ بن حجر، قال الحديث الحسن هو الحديث ما اتصل سنده بنقل عدل خفيف الضبط، بنقل عدل خفيف الضبط عن مثله إلى منتهى، ولا يكون شاذا ولا معللا. فصار الفرق بين الصحيح والحسن أنه خفيف الضبط، هذه الخلاصة، اتصل سنده بنقل عدل خفيف ضبط عن مثله إلى منتهى، ولا يكون شاذا ولا معللا. هذا هو أحسن تعريف الحديث الحسن خروجا من الأقوال الكثيرة، فهذا هو أحسن تعريف، والله المستعان. قول الناظم رحمه الله تعالى: والحسن المعروف طرقا وغدت. هذا تعريف ini adalah diambil dari ta'rif Al-Khattabi rahimahullah ta'ala, Sulaiman ibn Ahmad Sulaiman ibn Hamad Abu Sulaiman Hamad bin Muhammad Al-Khattabi nasabah ila Zaid ibn Al-Khattab. Kemudian ta'rif Al-Khattabi ma'urifa makhrajuhu wa ashtar rijaluhu, ini adalah untuk tidak alaihi, termasuk ta'rif yang muntaqad, terkritik. Sehingga Nazim Al-Baikuni ketika mengikuti ta'rif ini juga untuk tidak alaihi, sehingga ada yang membenarkan ta'rifnya wal hasanul khafifu dhabtan idghadat. Wal hasanu al-khafifu dhabtan idghadat rijaluhu la qasah ishtaharat. Sehingga dibenarkan oleh sebagian wal hasanul khafifu dhabtan idghadat. Sehingga terjadi perbedaan, sebab kalau ta'rif Al-Khattabi sama saja dengan ta'rif hadis as-sahih. Kemudian para ulama masing-masing juga memberikan ta'rif. Ta'rif At-Tirmidzi juga ada ta'rif, yang mana ta'rif Tirmidzi itu adalah lebih tepat pada hadis, yaitu dhaif. Kemudian juga Ibnu Jauzi juga memberikan ta'rif tentang masalah ini. Akan tapi yang paling bagus, paling tepat, ta'rif Al-Hafidh Ibnu Hajar rahimahullah ta'ala, beliau memberikan ta'rif mattasala sanaduhu bi naql al-'adl al-khafif ad-dabt ila muntaha min ghairi syududin wala illah. Mattasala sanaduhu itu ketika sanadnya bersambung, binaql adl itu dinukil oleh orang yang adil. Cuma di sini al-khafifu dhabt, itu dhabtnya khafif, ringan, sampai berakhir min syudud wala illah, dan tidak terjadi syad wala dia mu'al. Maka ini tarif Al-Hafidh Ibnu Hajar rahimahullah ta'ala yang dinilai ahsanul ta'arif, yaitu ta'rif yang paling bagus untuk memberikan makna hadis al-hasan. هذا وكنا قد أخرنا الكلام على مسألة الصحيح لغيره والحسن لغيره، نذكره الآن
أولا هذا التعريف، تعريف الحديث الحسن، يسمى تعريف الحديث الحسن لذاته. معنى لذاته أي أنه حسن لذات هذا السند لذاته. فإذا جاءت له طرق أخرى أي أسانيد أخرى، طرق أخرى أسانيد أخرى، فإنه يرتقي من الحسن لذاته إلى الصحيح لغيره، يرتقي من الحسن لذاته إلى الصحيح لغيره. ومعنى كلمة الصحيح لغيره بسبب غيره، بسبب طرق أخرى رقته ورفعته فيسمى الصحيح لغيره. إذن الحديث الصحيح لذاته هو الذي تقدم، ما اتصل سنده بنقل العدل الضابط عن مثله إلى منتهى، ولا يكون شاذا ولا معللا، هذا يسمى صحيح لذاته. أما الصحيح لغيره فهو الحسن لذاته إذا تعددت طرقه. فإذا الحسن لذاته الذي مر بنا ذكرنا تعريفه، ما اتصل سنده بنقل العدل الذي خف ضبطه عن مثله إلى منتهاه، فإن كثرت طرقه يرتقي من الحسن لذاته إلى الصحيح لغيره. Kemudian ta'rif yang ada yang telah disebutkan, ta'rif Al-Hafidz Ibnu Hajar rahimahullah ta'ala, mata sanaduhu bi naql adl al-khafif dhabt ila akhir min al-shudud wala ilah. Ini adalah ta'rif hadis hasan li dzatihi. Hasan li dzatihi, maksudnya hasan li dzatihi, hadis itu dinilai hasan dengan zat sanad itu tersendiri. Sanad itu tersendiri sudah menjadi hasan. Kemudian hasan li dzatihi, jika jalannya banyak, jika jalannya banyak, maka terangkat menjadi sahih li ghairihi. Terangkat menjadi sahih li ghairihi, yaitu hadis menjadi sahih dengan sebab yang lain. Dengan sebab yang lain. Sehingga secara berurutan sahih li dzatihi. Kemarin sudah mengambil ta'rif sahih li dzatihi mata sanaduhu binaql adl tamamud dhabt ila muntaha min al-shudud wala illah. Itu tarif sahih li dzatihi. Kemudian setelah itu adalah adanya sahih li ghairihi, itu hadis hasan yang banyak jalannya, jadi sahih li ghairihi. Kemudian hadis hasan li dzatihi baiknya. Ini secara urutannya. أما الحسن لغيره فهو الحديث الضعيف الذي فيه ضعف خفيف، الحديث الضعيف الخفيف الضعف إذا تعددت طرقه. وإذا جاءنا حديث ضعيف فيه ضعف خفيف كأن يكون الراوي صدوق له أوهام، له أخطاء، يخطئ، يهم إلى آخر ذلك. على كل الحسن لغيره الحديث الضعيف الذي لم يشتد ضعفه وتعددت طرقه يسمونه أو يسمي العلماء يسمونه الحديث الحسن لغيره، بمعنى أنه تقوى فارتقى فصار حسنا لغيره. Adapun hadis al-hasan li ghairihi, hadis hasan dengan sebab yang lain, maksudnya adalah al-hadis ad-dha'if khafifud dha'f ay lam yashtad dha'fuhu idza ta'addad turuquhu. Hadis yang dhaif, cuman dhaifnya dhaif yasir, dhaif ringan. Hadis yang dhaif dan dhaifnya ringan dan banyak jalannya, sehingga hadis itu menjadi hasan li ghairihi. Hadis yang dhaif, dhaifnya ringan, tidak parah dan banyak jalannya, jadi hasan li ghairihi. بقي مسألة فائدة أخرى، أمثلة للحسن لذاته، مثل حديث يعني الرواة الذين أحاديثهم حسنة، مثل عاصم ابن بهدلة.
عاصم بن بهدلة هذا حديثه حسن. مثل محمد بن عمرو بن علقمة حديثه حسن. مثل محمد بن إسحاق بن يسار صاحب السيرة حديثه حسن. هؤلاء أحاديثهم حسنة، وسواء كان في السند كله صدوق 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 أو حتى في شخص واحد يكون حسنا. نعم. Kemudian dicontohkan yaitu rawi yang jika ada pada sanad maka dinilai hadisnya hasan, seperti Asim ibn Bahdalah. Asim bin Bahdalah, kemudian juga Muhammad bin Amr bin Alqamah. Baik, ini juga hasan didati. Kemudian Muhammad ibn Ishaq bin Yasar sahib sirah. Jika didapati pada sanad rawi-rawi seperti ini, maka di situ menjadi hasan. Kemudian hadis hasan itu adalah baik dalam sanadnya soduk semua atau salah satunya soduk, maka juga dikatakan hadis hasan didati. مثال للحسن لغيره الذي هو ضعيف هو ضعف، مثل رواية عبد الله بن لهيعة. عبد الله بن لهيعة ضعيف، ولكن إذا روى عنه العبادلة يسمونهم العبادلة، عبد الله بن مبارك، عبد الله بن وهب، عبد الله بن يزيد المقري، هذا ضعفه يخف. والشيخ الألباني كان يحسن هذه الطريق، وشيخنا يقول لا يزال ضعيف إلا أنه الضعف يخف. فمثل هذا إذا جاء عن عبد الله بن لهيعة وروى عنه هؤلاء وجاءت له طرق أخرى ترقيه إلى حسن لغيره. أو مثلا شهر بن حوشب. شهر بن حوشب فيه كلام، منهم من جرحه ومنهم من عدله، ولكن الراجح أنه ضعيف. لكن مثل شهر بن حوشب إذا جاءت حديثه طرق أخرى ترقيه إلى الحسن لغيره. Contoh hadis hasan li ghairihi, contohnya adalah seperti Ibnu Lahiyah, Abdullah bin Lahiyah, dia dhaif. Apabila yang meriwayatkan darinya al-Abadilah, Tayyib, Abdullah ibn Mubarak, Abdullah bin Yazid al-Muqri, Abdullah ibn Wahab, maka hadisnya adalah ada yang menghasankan. Syekh Al-Albani menghasankan hadisnya. Ada bin Syekh Muqbil, beliau mengatakan bahwa hadisnya adalah dhaif, cuma ringan. Nah, ketika datang dari tarik lain, maka hadis tersebut, hadis Ibnu Lahiyah, bisa terangkat menjadi hasan di ghairihi. Contoh yang lain juga Syahr bin Haushab. Syahr bin Haushab dhaif kesimpulannya, cuman bisa terangkat jika ada orang yang meriwayatkan yang sama, maka hadisnya terangkat menjadi hasan di ghairihi. Syekh Al-Albani dan زاد في حديث ابن لهيعة ليث بن سعد لا بأس. روى عن لهيعة. أيوة طبعا للذهبي. أحسنت بارك الله. تضيف هذه الفائدة إلى ما سبق. Dan juga Syekh Al-Albani dalam sahihannya menambahkan di antara rawi yang juga dikuatkan, dihasankan, Laits ibn Sa'ad ketika datang dari Ibnu Lahiyah, sebagaimana yang dikatakan oleh Az-Zahabi. ذكروا أبو صالح كاتب الليث ضعيف، قالوا إذا روى عن الليث يكون أخف ضعفا. أبو صالح كاتب الليث إنه كان يكتب روى أبو صالح من الليث. لأنه من أفضل. طيب، إذن هذا درس حول الحديث الحسن. حاولنا أن نأتي بمجمل ما فيه بعيدا عن التشعبات والأقوال التي يعني ربما ليست أصولا في هذا الأمر. على كل هناك فوائد أخرى نذكرها على الطريق. مثلا قالوا أن الترمذي أول من ذكر الحديث الحسن، والصواب
أن أول من ذكره قد جاء من قبله، جاء في أقوال الأئمة من قبله كالإمام البخاري وكذلك الإمام أحمد، إلا أن الترمذي يعتبر أول من شهر. الترمذي أول من شهر. هذه فائدة. Kemudian beliau menjelaskan bahwa ini kesimpulan dari pelajaran al-hadis al-hasan, dan beliau menghindari dari tasya'ubat, yaitu bercabang-cabangnya khilaf, perselisihan dalam masalah ta'rif hadis hasan. Karena ini sudah bagus, sudah cukup untuk kita secara ringkasan. Kemudian beliau mengatakan bahwa di antara faedah sudah maksudnya menjadi terkenal bahwa Al-Imam At-Tirmidzi dia adalah pertama kali orang yang membagi hadis kepada hadis al-hasan. Tetapi beliau mengatakan bahwa sebenarnya sudah ada para ulama terdahulu yang mengatakan hadis al-hasan, seperti Imam Ahmad, Imam Bukhari, sudah ada. Hanya saja Al-Imam Tirmidzi awal orang yang memasyhurkan, menjadikan masyhur tentang yaitu al-hasan. الفائدة الثانية، الآن عرفنا الحديث الصحيح لذاته، وهو ما اتصل سنده بنقل العدل الذي تم ضبطه عن مثله إلى منتهى ولا يكون شاذا معللا. ثم الحديث الصحيح لغيره، وهو الحديث الحسن لذاته إذا تعددت طرقه. ثم الحسن لغيره هو الضعيف الذي لم يشتد ضعفه إذا تعدد طرقه. أما إذا اشتد ضعفه فلا يقبل ولا كرامة، ولا يصلح في الشواهد متابعات. إذا قال في الراوي متروك، متهم، ساقط إلى آخر ذلك. إلا أن هنا فائدة أذكرها، إذا كان الحديث الصحيح لذاته جاءت له طرق عديدة فيسمونه المتواتر. والمتواتر هذا يعني ما جاء من طرق عدة، ما رواه جمع عن جمع، رواه جمع عن جمع، يستحيل في العادة تواطؤ على الكذب، يستندون إلى شيء محسوس. لكن الذي أريد أن أفيد إخواني حفظهم الله أن مسألة تقسيم الحديث إلى متواتر وآحاد، هذا التقسيم جاء من المعتزلة، وأول من قال بذلك هو عبد الرحمن بن كيسان الأصم، وقد قيل في ترجمته إنه أصم كاسمه، فجرح هذا الرجل عبد الرحمن بن كيسان أصم، وهو شيخ إبراهيم بن علية الجهمي الجلد. فعلى كل، الآن المعتزلة وذوي الأهواء يطعنون في الأحاديث أنها آحاد، فنقول لهم أول من قسم الأحاديث إلى متواتر وآحاد هم معتزلة. وماذا كانوا يريدون؟ أرادوا أن يطعنوا في السنة، أرادوا أن يطعنوا في الأحاديث الآحاد التي يسمونها آحاد، الآحاد التي جاءت من طريق واحدة، يعني الآن المشهور آحاد، العزيز آحاد، المستفيض آحاد إلى آخر ذلك. الخلاصة، أراد أعداء السنة من المعتزلة أن يطعنوا في السنة، فلجأوا إلى تقسيم الحديث إلى متواتر وآحاد، ويريدون يقولون المتواتر مقبول والآحاد مردود. هكذا أراد المعتزلة، فرد عليهم أهل العلم وقدحوا في عبد الرحمن بن كيسان أصم. إذن هذه الفائدة احفظوها يا طلاب العلم، أن تقسيم الأحاديث إلى متواتر وآحاد هذا التقسيم في الأصل هو من المعتزلة، أرادوا أن يطعنوا في السنة، ولو طعنوا في الآحاد كما يزعمون لطعموا في معظم السنة، لأن الأحاديث المتواترة ربما تعد على الأصابع أو هي قليلة، والله المستعان. Baik, min babi faidah, kita sudah mengerti ta'rif hadis sahih li dzati. Bayyidna mata sanadu bi naql tamud ila muntaha min al-shudud wala illa. Hadis sahih li dzati, hadis yang diriwayatkan oleh seorang, itu dengan sanad yang ittisal muttasil dengan rawi yang adil, tamam, mudab, tidak syudud, tidak ada mu'illah,
hadis sahih li dzatih. Kemudian juga sudah tahu hadis sahih li ghairihi, haditsun hasan idza ta'addadat turuquhu. Hadis hasan yang hasan li dzatih jika jalannya banyak. Dan juga sudah mengerti hadis al-hasan li dzatih dan juga hasan li ghairihi. Hadis dhaif yasir lam yashtad dha'fuhu idza ta'addadat turuquhu. Hadis yang dhaif sedikit kemudian jalannya banyak maka terangkat menjadi hasan li ghairihi. Adapun jika rawinya adalah dhaif jiddan atau matruk atau muttaham ya, dhaif atau saqit, maka rawi-rawi ini tidak bisa terangkat menjadi hasan li ghairihi. Membabil faedah, hadis sahih li dzatih jika banyak jalannya. Sudah sahih li dzatih, banyak jalannya, maka mereka mengatakan atau dikatakan hadis ini menjadi mutawatir. Hadis mutawatir. Akan tapi perlu diketahui bahwa pembagian hadis menjadi mutawatir dan ahad ini adalah pembagian dari Mu'tazilah. Ini perlu diketahui. Pembagian hadis sudah mutawatir dan ahad, pembagian dari Mu'tazilah pertama kali adalah dia Abdurrahman bin Kaisan al-Asam. Abdurrahman bin Kaisan al-Asam dan hakikat dia Asam. Baiklah, Syekh Ibrahim ibn Ulayyah Jahmi. Baiklah, mada aradu bihadza taqsim? Apa yang mereka inginkan dengan pembagian mutawatir dan ahad? Mereka ingin ta'an wal hazm syariah, ingin menta'an, ingin memberikan celaan dan ingin membinasakan, menghancurkan syariat ini. Sehingga mereka mengatakan hadisul mutawatir diterima, hadisul ahad yurad mardud, tidak diterima. Kalau mereka yaitu menolak hadisul ahad, tentunya hadis yaitu mu'dham. Kebanyakan syariat Islam ini ditolak karena kebanyakan adalah ahad. Sedangkan hadis mutawatir bisa dihitung dengan jari. Maka hendaknya difahami pembagian antara mutawatir wal ahad. Hatta walau hadis mutawatir wa yukhalif madhhabahum rad. Insyaallah. Baiklah. Insyaallah. Hakadha tayyib. اليوم حديث أما إذا كان في مجال بيتين كذا فتصير على حسب شفت المعلومات. صحيح. هذا أنا كل يوم مثلا نأخذ حديث صحيح حديث ثاني أو حديث كذا. إن شاء الله نكتفي بهذا. بارك الله فيكم. حفظكم الله. حتى ولو مثلا هذا الكتاب